سر به فدای شکم کفش کلاه جهاندم چی چه بودی نقاوه؟ با کبوی فسنجونو بالا خورشو ترشو تره سیربیچ پلایم که مولای باجه پلایه کایسیشه عمود دو کنی اتو سخشتی تو شکم دیچینی کایسیشه ام مولای باجه پلایه انم که سیربیچه انم که بالا خورش ان دونم فکر کنم اردی که همه بخورده ننه خش اینی گیری خواب خسته نباشید قربان شما آقای حقیقت شما دیر باوی اما خاص آدم دیر آیا بدیانی رو هیچی نلخم چرا بانی اما تی سوارش و هرچی خاشگی آقای فیلم بردن آقای فیلم بردن تی سوارش هرچی اون موقع مثلا مهمان حسد یه بیم و نیم و پلا خاصی نبانخن مثلا 6 نفر اگه بون 10 نفر پلا بنینه تو الان بجای 6 نفر 5 نفر پلا بنینه نه همه بخوردیم سه والله فقط دلش خشتی دیچه نه فقط شیمی نوبته فقط میره بانس خاش پایینی ارده بابا آقای درویندر آقای روز بابسان جریان درویندر کیسه و من ودی آنه بچه آن درویندر آنه دی مرا بگو خویس بازم بونه درویندر مرا بگو درویندر بیز بونه درویندر آقا الان نزدیک 15 سال مردم من به نام درویندر شناسه ولی یعنی سرگله نیدینم ما یا الان چی بخوریم بابا عشان همه خانه آدمو حرکت نیست ماما عشان تازه دارم نمونه بغای انبار دارم سه ماشین بوشت بره بوشو خدا شاهده همه برای خورزه ما پشت سر همه برای دارم بوشو خورزه میشینم همه برای خورزه نه همه برای خورزه نصفم نام بود ده هفته خاخور آدم بخوره ده هفته زگ باردنو 49 تا زگ باردنو آره وشنم زایی درده بود شنی زگنم بزرگ آقا سابق وقتی که خواستن ازدواج بکنن هفته توشکل زنده یعنی هفته زگ پایلوت باید بابری تو اگه کمتر بابری بشی تی پیرخانه بهتره الان دیگه قانون نی خدا بیامرز الان هایته جاندقی مرد زگ زایه الان هایته بازور آقا بره خاخور دیدی مگرد پلا خوره عشان خوشی نهار پهار همه بخورده نه اگه تو شهر دورم بیشی آرزو بوده ایده شهری مثلا خوشی نهار بخوره دوباره تیر پلا حاضر کن تو پلا بخوری مثلا تیر شکم خوری تخت زر نشو ولی روستانیه ان ایده از زیبایی های روستایی ان فرهنگ روستایی بلا میسر وقتی که نهار بخورده تو مانا کودت اگر 10 نفر غذای چگودینا 15 نفر شیره چگودن شاید این نفر دوباره با ما یک مرمان سر که ما با هم الان کار خورم بیدی بفرما آقای دوربیندر بفرما